اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب ما ادا پسنی کے مستریں ماہیگیر، فشرمین، مرچی ہمے گپ جنگ لوٹاں کہ جو علاقائی سطح ہستیں، ما کمبرانی کرا اتکگیں کہ آئی سئے روچ پیشتر مارا ہمے وعدہ کتا کہ ما توامیں ماہیگیراں ٹہینیں وش کنیں، لیکن وعدہ مطابق مرچی آئی سئے روچ ہچ نہ کو، لہذا ما آئی کرا اتکیں دوبارہ عرض کنگا کہ مرچی کے عرض مطابق ہمیشیں ما پسنی کے توکا جنگ و جھگڑا ہچ صورتا نہ لوٹیں اور یکی دومی بیارتی لوٹیں، ہمدردی لوٹیں۔ اے مئے ملک توکا کسے بھی مئے ملک توکا شرارت پیدا کنگے رندا ایں، لہذا ما آئی حدا چہ ڈن خلاف ایں۔ و ما لوٹیں کہ کمبرانی صاحب درساں یک وڑا بچاری، قانون درسانی واسطہ یک برابر ایں۔ کسے کہ گٹے جنگا روتیں، آگا گرگ بھی وتی ذمہ دار وتیں، یا کسانے یدارے بھی یا مزنیں لانچے بھی شر۔ ما اے گپا جنگ لوٹیں کہ بھائی قانون درسانی واسطہ یک برابر ایں، توامیں ادارہ آں گوشگیں۔ خاص اکثر اگر مئے گپ زیرگ نہ بی، گڑا ما انشاءاللہ دیمترا کوشش کنیں، پوش گاٹا بھی توکا کاریں۔ باز مہربانی۔